الله الله لك الحمد ربي جبا يا سمد أنسي ملي وما نبدو إدكسي لبونا بدو ربي قتا يا جبا ركوب الله في سنقبا خنقدي سي القبا خرك قرم خير كالقبا نافسي أول جبا ناترفزي أن سبابا سيقبلنا مالين دبا نتيزمي خير قابا تكوى قدو وان ببدو أنسي ملي هما نبدو إدكسي لبون أبدو الله الله لك الحمد ربي جبا يا سمد أنسي ملي وما نبدو إدكسي لبون هابدو ركض سين فرا بديتي يا سين مارا أنكنا في سكفرا يروهن تاسي شكرا مرتي تيتي سنين سبرا خنسك وما فرارا عندي سين نجارة خيسا قبا سين مدارة خنسك بودرا بدو أنسي ملي وما نبدو إدكسي لبنا بدو الله الله لك الحمد وربي جبا يا سمد أنسي ملي وما نبدو إدكسي لبون هابدو خرك ذي خركو ربي ملك قريركو سبل الناس فبنا نمو إركو سكن سركنا نموجا يا فرغو تكان قري تكان ما جنكيركو uffata miinu yaachisa sorri konkoo nama jirti si qofaami beeki rakkoo yoon qabaadhe na beeytaami sin dhoorkadhu yaa fira koo takkanaatii dubbiin jabdu ansi malee homaan abadu itti akkasii du'ee haabadu. Kanaafuu mee yaa ilma namaa rabbi malee homaan qabu ilmi namaa qoonni namaa barwaa lama harkatuu fi himmaas dhabuma rakkannaanii isaa ta'u hirkoon kee rabbuma ganti jirruus duniyuma aakhirris bardhabama antanaafuu siifin hima si jaalannaan si mokkoraa quban qabdu ansi malee homaan abbadu إدكسي لبون هابدو الله الله لك الحمد ربي جبا يا سمد أنسي ملي وما نبدو إدكسي دوئي هابدو هكا قلبي انت ركتي حاجة بوف وما دبتي خيشني كيتي سدوتي صاحبا في ولا فرا لقي دبتي قلبين جبين قديم قبدي ما قدني ربي خدي في سجودي ما ربتا فولنا ما يا فددي أنسي بيت انت خدي يوني بددي لقا زين واني قلبي شيطان فان سفرتي ربي ملي وانت سيتو أركان قبدو أنسي ملي وما نبدو إتكزي لبونا بدو الله الله لك الحمد وربي جبا يا سمد أنسي ملي وما نبدو إتكزي يا بدو هنقمدين ديق مولاف أبليسي مع بيتا بويوزيني تكلنسي ولي قلو ولي يفتو ويمياسي ولندربو والجبيسة أبليسي ولكفلون أدادينا تقديسي برفرقا دولك أركنيسي ولكفلون وانفرفمني ورابيسي نمام ياجسو رفتشيسو أبليسي hamaa ta'uu sin fagaatu obboleessi jibboon dhiiftee maxxanfattee fittiin qabdu ansi malee homaan dhabbatu. Itti akkasii lubbuun habadu. Allah Allah laka alhamdu Rabbii jabaa samadu ansi malee homaa dubbatu itti akkasii du'ee dhaabatu. Amma dhufee Ramadaanni ji'a kheyrii hojjetanii dhabaaf cinqiis lagatanii fira duraan dagatanii maxxanfatan fiyyaamanii quraanaa fi zikrii faadhaan bohaaranii inni tallaan yeroon biraa faantaranii isa keessa suruuranii basharanii ta dur qaban jijjiiranii ni gammadan waa hundaanii. Waan kadhattees biraan dhabdu ansi malee homaa dhabbatu inta akkasii du'ee dhaabatu. Allah Allah laka alhamd Rabbii jabaa yaa samadu ansi malee homaa dhabbatu itti akkasii du'ee dhaabatu. Dhufuun isaa qaaniif milkii garii namaatiifis cinqii dawwaladhu gara Rabbii keetii silkii sin duwwatu yoo jabaatte beekee harkii irraa dheesii fofokkottu hojii shirkii ibaadaadhaan shayxaanaa fi qalbii jalloo itti rakkii. Baatiin tolee abooratee fi miilakkii fagaadhume irraa hamtu ansi malee homaa dhabbatu itti akkasiin lubbuun haabatu. Allah Allah laka alhamd Rabbii jabaa yaa samadu ansi malee homaa dhabbatu itti akkasii du'ee haabatu. رحبوا يا صائمين شهر رب العالمين عاده الله علينا وعليكم أجمعين. خذ يمينا خذ يمينا عن سبيل الناكبين واتق الله تعالى عن مقال الملحدين. الإله الحق رب العرش رب العالمين هو رب الأولين هو رب الآخرين هو ربي هو حسبي هو خير الرازقين هو غفار الخطايا هو خير الراحمين. ربي ودخلنا جميعا في العباد الصالحين وارض عنا واعف عنا وأجرنا أجمعين من عذاب في جهنم أرسلت للمجرمين وعساة فاسقين وعتاة كافرين. رب وادخلنا جنانا وزلفت للمتقين إذ ينادون ادخلوها بسلام آمنين. وصلاة الله تخشى أحمد الهادي أمينا وعلى آله وصحبه وجميع التابعين مع ثلاثة قرآنا جاء بالحق مبينا.